اٿئي. ها، توکي وري ڪهڙي تڪليف ٿي سوکڙي؟ اسپتال ۾ ڊاڪٽر پنهنجي ذميواري پوري ڪونه پيا ڪن. پوء ڇا انهن سڀن جو ٺيڪو مون کنيو آ ڇا؟ معصوم انسانن جي زندگيء سان پيا کيڏن. توکي وونٽ ڏئي آڱٺي جي لاء اڳواڻ ڪيو اٿئون. جي مان اڳواڻ ٿيان ته ڊالر خرچ ڪيا اٿم. تنهنجي مهرباني سان مان اڳواڻ ڪونه ٿيان. اسان توکي پنهنجو مسيحو سمجهندا آهيون ۽ تون اسان جي دشمن نڪتينء. مان هن ڪرسي تي ويٺي آهيان توهان جي خدمت ڪرڻ لاء. نه سنڌڙي نه، مان هتي ويٺي آهيان مال کائڻ لاء. وڏيري شرم ڪر، شرم ڪر، اسان غريبن جي جذباتن سان نه کيڏ. الله جي لٺ ۾ آواز ڪونه اٿئي، جي لڳندئي ته واڇون چڙجي ويندئي. اهو جڏهن ٿيندو ڏٺو ويندو. في الحال منهنجي رستي کان پري ٿي.